أسمرا كاب زمدبر استوديو إير تي في سلامتنا تقبلوا زخبركم تعزبتنا كمي تمسيو لك ساعة جاعة أخيلون لو محموس أساس جاعة مجابي تسترالوا زيناوي من سنارقنا نفيلم لنا كسافت أمك تكتاتلونا بخبر زعدم ليديا تخلى مريمي كم تلمود بغنى تبتات فيلم ኤርትራውያን ምሁራት ዜጋታቶም ካብ ለበዳ ቫይረስ ኮሮና ንምድሓን ተበጉሶታት ይወስዱ ኣለው ኣብ ቁርደት 200 ኩንታል ዝተበከለ ኮሚደረ ናይ ምውጋድ ስኩምቲ ተወሲዱሎም ኣብ ሓጋዝ መስርሕ መምሃርን ምስትምሃርን ንምሕያል ተራ ወለዲ ወሳኒ ምዃኑ ተሓቢሮም ኣብ ቻይና ብ19 መጋቢት ብቫይረስ ኮሮና ዝተለኸፈ ሰብ ከም ዘየለ ሚኒስትር ጥዕና ሃገር ሓቢሩ ሩስያ ኣብ ሶርያ ወተሃደራት ቱርክ ከም ዝቐተለት በኣሜሪካ ንዝቐረበላ ወቀሳ ነፂጋቶ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ካብ መንግስቲ ቬንዙዌላ ንዝቐረበሉ ናይ ፋይናንሳዊ ደገፍ ሕቶ ነፂግዎ علماوي ጥዕናዊ ስግኣት ኮይኑ ዘሎ ለበዳ ቫይረስ ኮሮና ኣብ ወርሒ ታሕሳስ 2019 ብቻይና ድሕሪ ምፍላሙ ኣብዚ ግዜ ናብ ልዕሊ 176 ሃገራትን ግዝኣታትን ብምልሓሙ ልዕሊ 225,000 ሰባት ክልከፉን ከለው ልዕሊ 9,000 ድማ ሞይቶም ኣለው እዚ ቫይረስ እዚ ኣብ ሃገርና ክሳብ ሕጂ እኳ እንተዘይኣተወ ንምክልኻሉን ንቕሓት ህዝቢ ንምብራኽን ሓያል ጻዕሪ ዝካየድ ዘሎ ጋዜጠኛ ዳናይት ገብረ ህይወት ኣወጻእ ዝነብሩ ኤርትራውያን ዶክተራት ብዛዕባ ዝሓደገኛ ሕማም ዝሃብዎ ሓበሬታ ኣዋሃሂዳ ዘዳለወቶ ጸብጻብ ይስዕብ ኣብ ወጻኢ ዝነብሩ ኤርትራውያን ምሁራን ኣብተን ዝርከቡለን ሃገራት ዝነብሩ ዜጋታትና ካብ ለበዳ ቫይረስ ኮሮና ንምድሓን ብመልክዕ ሰሚናራት ቴሌኮንፈረንስ ቪድዮ ኮንፈረንስን ካልእ ኣገባባትን ኣብ ምብራኽ ንቕሓትን ኣፍልጦን ዘተኮረ ተበግሶታት ይወስዱ ኣለው ኣብ ኣሜሪካ ዝቕመጡ ዶክተር ሰናይት አብርሃም ዶክተር ተክኤ ተስፋይን ዶክተር ሃና ሃብቱን ብ15 መጋቢት ብሓባር ኣብ ዘካየድዎ ቴሌኮንፈረንስ ኮቪድ-19 ዝብል ስያመ ተዋሂብዎ ዘሎ ቫይረስ ኮሮና ካብ ዓሌት ናይቶም ኣቀዲሞም ዝተኸስቱ ብመርስን ሳርስን ዝፍለጡ ዓይነታት ቫይረስ ከም ዝኾነ ኣብ ምትሕልላፉን መልከፍቱን ኣዝዩ ናህር ስለ ዘለዎ ገዳ ፍሉይ ከም ዝገብሮ ገሊፆም ቫይረስ ኮሮና ኣብ ሓፂን ጣውላን ፕላስቲክን ምስ ዓለበ ከይሞተ ንነዊሕ ሰዓታት ክጸንሕ ከም ዝኽእል ዝጠቐሱቶም ኤርትራውያን ዶክተራት ኣብ ኣየር ልዕሊ 3 ሰዓታት ክጸንሕ ከም ዘይክእል ኣብ ፕላስቲክ ሓፂንን ዕንፀይትን ግና ካብ 2 ክሳብ 3 መዓልታት ክጸንሕ ስለ ዝኽእል ነዞም ጉኡዛት ነገራት ድሕሪ ምትንካፍና ኣፍና ኣዒንትና ወይ ኣፍንጫና ምስ እንሕዝ ክልከፍ ስለ እንኽእል ኣእዳውናን ገጽናን ብፅሬት ክንሕዛ ዘኻኺሮም ወዲ ሰብ ኩል ግዜ ገጽና ንሕዚና ኣፍና ዓይንና ገለመለ ብኸምኡ በቲ ሚተስ መምብሬን ማለት በትና ዓይኑ እንድሕር ደኣ እደይ ተለኪፉ እንድሕር ኮይኑ በቲ ቫይረስ ብቕልጥፍ ነገር ተኣቱ ይኽእል ማለት ብኡ ሰብ ሕማም بقليل حالة دلو مالتي حقفو فيروس كورونا كاب كلتك ساب 14 معلتات يبتصح أوشت 14 معلتات ملكتات نايت حمام زرقاية عبزخونة كل عدم زركب سبدما بت فيروس تلخي فلو مالتي زبلوتهم إيرتراوين كإلاتات رسمي عختا زي بلو در أصعال كمون حصرت مستنفاس كابتوم كأندي ملكتات كم زخونة بمحبار أبتن إت فيروس زتخستلن هاجرات متخخابات مقدال نايد سلامتا موجاد رحكات كان محلاون بزتخ على متقدمة نايرحقون قربان زي هصوصات مغشاتات من كايزه تقلل سقوم تتاتي وسطو خمزلو حبيرهم كم زرئ زلو في انكيبيشن بيريد كاب على حاجه جميل كاب حارس تلخفلو سقب 10 معلت 14 معلت في حمام من دحزر اخوان شعو خاري مالتيو قداس تي انفكشن في ناي حمام ملك الزرئي اب 5 معلتين كجمر يخليو جنس سقب 10 معلتين بزلنا في اندحر حاله سب ناي بحق انحب تلخي كونه بتحمامتي ابن 10 معلت 14 معلتي كرئلو ملكت ناي حمام من تنزل ملكت مالتايو فيبر ويتعرفني دعم بوعي برتع رسمي هيكون في 104 ولا 105 ديجري فahrenheit مالتيو ويتاس سعال نقص سعال اختا زي بلو ويكم اخا ناي تنفاس الحساب اذا انت ثلاثه قالوا تبهلا ملكت بربران كالوت مررتك أماماتن مجبتاتن كامل كفتي فيروس كورونا يناقفو يوم زبل زرباتات سنفلت أتاوي مسرت كم زي بلوز حبرتهم إيرتراين دكتورات ات فيروس زاجيت مدهاني سلزي ترخبو أكلاوي بيانة مالت تتصور نتكا كبن مبال زتمات أنا مجبي ممجاب أقدس كم زخون اسمي رملو بربري حد نجارات سبلا نجارات I don't think أنا تناي scientifically مالسي دقف اللو هينو أيتمعنا أنا بناتي وجن بتناي medical profession بقبلوسي أنا كحبرة بدلي at least تي
hydration is very important ማይ ምስታይ ብዙሕ ማይ ምስታይ እንደገና አና ተመጣጣነ ምግብ በመብላዕ እዚታት እንደገና በዚህ ንብሎት እንተውሶ ጸናሕና prevention of course ካብ ዳይት በሃል ይድካ በምሕጻብ እዚታት ወምዝውታት ክኸውን ኣለዎ ማለት እሱ የኽብሮም ዝደሊ ሕማም ቫይረስ ኮሮና ምትእኽኻብ ናይ ሰባት ኣብ ዘለዎ ቦታታትን ከባቢታትን ብቁልጡፍ ስለ ዝላባዕ በቲ ቫይረስ ዝተለኽፋ ሓያሎ ሃገራት ኤውሮጳ ኣሜሪካ ቻይናን ኣፍሪቃን ካብ 50 ሰባት ንላዕሊ ዘሳትፍ ባህላዊ ማሕበራዊ ፖለቲካዊ ሃይማኖታዊ ይኹን ካልእ ምትእኽኻባት ከልኪለን ኣለዋ ኣብ ሃገርና እቲ ሕማም ክሳብ ሕጂ እኳ እንተዘይተረኣየ ኣብ ከባቢናን ዓለምናን እናስፋሕፍሐ ይመጽእ ብምህላው ገለ ጎረባብቲ ሃገራት ድማ በቲ ቫይረስ ተለኺፈን ስለ ዘለዋ ሚኒስትሪ ጥዕና ንህዝቢ ኤርትራን ኣብ ኤርትራ ዝነብሩ ወጻእተኛታትን በብእዋኑ ሓበሬታን መምርሕን የውፅእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ቅድሚ 2 ዓመት ኣብ ንኡስ ዞባ ቁርደት ብዝተኻየደ ናይ ምቁፅጻር ስራሕ ብጸረ ባልዕ መድሃኒት ዝተበከለ ልዕሊ 250 ኩንታል ኮሚደረ ከም ተወጋሕፈ ዝዝከር እዩ እዚ ብሰንኪ ጉግያ ኣጠቓቕማ ዝስዕብ ምብካል ክግታእ ጻዕርታት ይካየድ እኳ እንተሎ ገና ሙሉእ ብሙሉእ ከም ዘይሰመረ እዩ ዝግለጽ ወኪል ኤሪና ዓብዱ ያሲን ዘዳለዎ ጸብጻብ ኣሴብ ብርሃነ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ንኡስ ዞባ ቁርደት ምስኪ ኢላታት ምቁፅጻር ብቕዓትን ድሕነትን በቕሉ ዞባ ጋሽባርካ ብምውህሃድ ኣብ ሕርሻታት ንኡስ ዞባታት ተሰነይ ሃይኮታ ድገ ኣቁርደትን ካልእ ከባቢታትን ዝፈረየ እንተኾነ ግን ብሰንኪ ጉጉይ ኣገባብ ኣጠቓቕማ ጸረ ባልዕ መድሃኒት ዝተበከለ ልዕሊ 200 ኩንታል ኮሚደረ ብ14 መጋቢት ከም ዝጓሓፍ ገይሮም ኣብ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ጋሽባርካ ክኢላ ምቁፅጻር ብቕዓትን ድሕነትን በቕሊ መንእሰይ ተስፋ ብርሃን ገብረዝግን ኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ኮሚደረ ብዝተኻየደ ምርመራ ተበኪሉ ብምጽንሑን ንጥዕና ደቂ ሰብ ሓደገኛ ስለ ዝኾነን ናይ ምጉሓፍ ስጉምቲ ከም ተወስደሉ ገሊጹ ኣብዚ ከባቢታት ብፍላይ ምስ ዝፈርየሉ ናይ ኮሚደረ ኣብቲ ወቕቱ ካብቲ ናይ ተኽሊ ጀሚርካ እንታይ ዓይነት ኣገባብ ኣናጻጽጋ ክጥቀሙ ከም ዘለዎም ነዚ ዝመጽእ ሳዕቤን እንታይ ከም ምዃኑ ቀጻሊ ኣስተምህሮ መሃቢና ንሕልፎት ግዜ ሕጂ እንታይ ኣብ ዘርእየካ እቲ ተደጋጋሚ ዝገብርዎ ናይ ምንጻግ ኣብቲ መድሃኒት እቲ ተረፍ መረፍ ናይቲ ጸረ ባልዕ ኩሉ ግዜ ኣብቲ ኮሚደረ ኣብቲ ፍረ ክበጽሕ ከሎ ንረኽቦ ማለት እዩ ብዘይ መድሃኒት ክፍርዩ ይኽእሉ እዮም ክትብል ኣይትኽእልን ኢኻ ሓደ ግፍሕ ዝበለ ሕርሻ ብዘይ መድሃኒት ከተፍሪ ኣይትኽእልን ኢኻ ግን መኣስ ኢኻ ስጋ መኣስ ክትገብር ኣለካ ኣብቲ መጀመርያ ስቴጅ ኣብ ቆጽሎ ከሎ ኣብ ምዕንባብ ኣብ ጉዕ ከሎ ክትገብር ትኽእል ኢኻ ተኣሪልካ ኣብ ተሓስበሉ ግዜ ኢካ ታግራት ኮለላ ኣብ ተካይደሉ ቀጻሊ ኮለላ ተካይደ ሃሳስ ኣብ ተካይደሉ ግዜ ኮሚደረ ክፈሪ ማለት ሲፈሪ ናብ ምእራይ ምልክታት ኣብ ዝህበካ ግዜ እንተወሓደ ናይ 2 ሰሙን ቅድሚኡ ከተቋርጽ ክላለካ ድሕሪኡ ናይ 1 ሰሙን ጸኒሕካ ናይ 3 ሰሙን ማለት እዩ ንምግቢ እንተቀረበ ተመራጺ ይኸውን ስለዚ ሓረስቶትና ዝዘፍረይዎ ናብ ኢት ተጠቃማይ ንኽበጽሕ ሓደ ውሕል ዝኾነ ጸረ ባልዕ ኣጠቓቕማ ክጥቀሙሎም ኣብ ርእሲኻ ግዜ ክሕልውሎም ክኢላታት ክውከሱ ክእልሎም ከምዚ ተርእዮ ዝንምግታእ ሓረስቶት ጸረ ባልዕ መድሃኒት ድሕሪ ምንጻጎም እንተወሓደ 2 ሰሙን ተጸብዮም ፍርያቶም ከኣርዩን ናብ ዕዳጋ ከውርዱን ዘዘኻኸረ መንእሰይ ተስፋ ዝጊ ዝተበከለ ኮሚደረ ብቐሊሉ ብሽታ ክፍለጥ ስለ ዝከኣል ተጠቀምቲ ጥንቃቐ ክገብሩ ተላብዩ ኮሚደረ ኩሉ ግዜ ኣብ ዝመጸሉ ግዜ ግን ከምዚ ዓይነት ትርኢታት ክጋጥም ከም ዝኽእል ካብ ሕሉፍ ተመክሮና ማለት ካብ 2018 ተደጋጋሚ ዝግበር ናይ ጎስጓሳትን ብማስ ሚድያ ከምዚ ናይ ዝሕጂ ዝውገን ዘሎ ብጸረ ባልዕ ስለ ዝተበከለ بماس ميديا استمحلالف ملقتا سلو زلو كل غزي اب امور الله تزوج الناس بغبو اسوعيلو خسعلو خفلطون تداخينو انتايو كل غزي تا حصار بشتا طريق خفلطا زخل ريخا بس تروحوا ابت كوميدر نطقطقالو اوشت صنح رشيدين ولويكا ترف مرف الله شتا لكا كم لامبا هين زمصكا تي صرباله زنو واحد غزي انت زي غيرون بافينچا طريق خلو خفلطا تخليها ሓረስቶት ኣብ ከምዚ ዓይነት ክሳራ ንኸይወድቁ ቀጻሊ ምክትታል ከም ዝግበርን ኣብ ቁኑዕ ኣጠቓቕማ ጸረ ባልዕ መድሃኒት ዘተኮረ ኣስተምህሮታት ከም ዝወሃብን ዝሓበረ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ንኡስ ዞባ ቁርደት ኣቶ ቴድሮስ ገብረ ማርያም በወገኑ ልዕሊ 90 ሚእታዊት ካብ ሓረስቶት ንኡስ ዞባ ንዝወሃቦም ሓበሬታን ምኽርን ብግቡእ ከም ዝሰርሕሉ ብምግላጽ ሓረስቶት ኣብ ባህርያዊ ኣገባባት ምክልኻል ባልዕ ክጸቕጡ ኣዘኻኺሩ ኬሚካል ናይ መጨረስታ ኣማራጺ እዩ ኣብቲ ውዳ ገባብ ምቁጽጻር ባልዓት ኣተኪርና ሰሪሕና ኬሚካል ንጥቀመሉ ኣጋዳድነት የብሉ ማለት እዩ ስለዚ ሓረስቶት ግራቶም ከጽርዩ ነዚ ባልዕ እዚ ጽጋዕተኛ ዝኾኑ ተኽሊ ወይ ከዓ ፀሓይ ከኣልዩ ከምኡታ እንደገና ቀያይሮም ከዓ ቀያይርካ ምዝራ ኣሎ ኣብቲ ቴክኒካል እቲ ባህርያዊ ብዝኾነ መንገዲ ናይ ምቁጽጻር መስርሕ
በቲ ሚኒስትሪ ሕርሻ ንቦ ዘለና ተኸቲሎም ኣበርቲዖም ሓረስቶት ኣብዚ ፀቀይጦም ክሰርሑ በዛ ኣጋጣሚ እዚ ለባያ ከመሓላልፍ ደሊ ኣብ 2018 እውን ልዕሊ 250 ኩንታል ዝተበከለ ኮሚደረ ከም ዝተጓሓፈ ሰነዳት ናይቲ ቤት ጽሕፈት የነጽር أبن أزوب حجاز مسرح ممهرن مستمهرن بمحيال وتقيت تمهرن مبرخ تران تساتفون ولدك عزز ممهران رأس ممهران تويعهم بعثة سلسة مجابي تاب استقايد ركب ترى سلسة وزمدنا ترى ولدي أم مئزان متبع عندكم تنكتات مقرات بكرات تمهرو كمون مترافن أب كفلن سعبيناتون بسفيح وتزاري بلو رأس ممهران أبز غربوات أب ترى ولدي أم كتتال دقم عقاب السلازيكونة محيال سلسة وزمدنا تبزل على كسر حلو تويعهم رح كبابيتات أيو جزاب جبو زي مسرح بكرات مدونغاي زي مكتتال ولدن كابتوم نمسرح ممهرن مستمهرن بقالوتات زصلو زلو بدوهاتات مخانم بمغلاص دما ارغان ابيات تمرتن صدقاتاتن قلاحتا كوهابو تلابيوم ولد بوغنوم زاغيت كرز صنح شللتنت بموغاد نزبرخ وصيت كصعر مخانم غليصوم إيرتران نبرتي شوادن سويسرلاند إسرائيل هولندن هلو كنتات حجر زملكت سمينار كمونت إنبل شمونت مجابيت أهجراوي مع التدق أنستيو زت قليل نتفتات السلاسلام أرسي مسمرهم زوحة هذا تتصب دانيت كبره وقت كتعربيان بمسرت زبصحنا حبريتا إيرتراوي مهور بروفيسور جيدون أباي ني إيرتراوي نبرت ستوكهولم يوتوبرن شودن أبزكايدو نهلو كنتات هاجرن متببع وفري زيغاتاتن زملكت سمينارات أوشت هاجرن وطأن زنبر إيرتراوي بتأمور حدنة هزبان محبراو فتحن اتلله بلتسقت هاجرن مهنات أبزكاي زلو تعري نقول تساتفو كعزز أتينايو زلنا مدرخ زسكمنا زيجنتا وحلافنت مقانو جليسوم هزبي إيرترا بتصنو أحدنتو توفاينتون مسواتنتون كبرتاتن توفيتاتون عقيبو سلامون لؤلاونتون زو حاسه هزبيو زبالة بروفيسور جيدون بزعبا تاريخاوي سممع سلام إيرتران إثيوبيان معبالتاتون سفيح مبره دحر مهاب لمون نفشولات تتصابقوتات فقاق كهابنا هاجر بزح مرتو حدنت هزباز صنعت زل علماويت إيرتران مهنات ودابيتاتنا عدل ديلنا خنعي أزخاخيروم بروفيسور جيدون أباي أموداتا إيرترا قوني مدبات لمعات وفري زيغاتات ناي متببع مدبات وانتسرحلو سلازلا نفس وكف زيغا نزع دلزي كراب حلون تتأكامي تسقاتات هاقرو كخون نسويعو أبومبر هزباوي مختا أب ستوكهولم أتوزر أمبراخ بقدو كمتي سالا حيات صنعتن مختن هزبن منغستن إيرترا زتوحسه لؤلاونتن سلامن مدبات وفرن لمعاتن نخعوت هاجراوي تأمر زيغاتات بزل على نقحات كقصل كم زقبا زخاخيرو بخال وغن إيرتراوين نبرتي لونسرن مونتا نوشاتيل لوزان بيلبيانكورن سويسرلاند ستوكهولم أوبسالا أوربرو يوتوبوري سكارا ليد شوبينج يوفلا يون شوبينج أونبي لوند مالمو هيلسلوهم سمونلاند شودن أمستردامن كبابيان هولاند كمون تل أفيف إسرائيل نملقات أجزونات أمتنا نقدميت بزبل تيما تنبل شمونت مجابيت أهجراوي معلت دك أنستيو تنبيلهم أبتاع قات أميتات نتعلى زملكت قال هجراو محبر دك أنستيو إيرترا كقربن كله نتران أبركتون إيرتراوي تقوال أنستيتي أممت أنا تنت معك قبل أولونتن مدبات داق مهن سهاجرن زملكت مجلتيتات قريبهم أبتي بسنة بباوي مسانادوتات زدمقت صنبلات نقح ودابي حدثت ولودوتات نمدنفع ناي كلهم أكلات متحببار كم زاد اللي تحبيروم أبي زوبا جشباركان وزوباتات منصوران هايكوتان كم زمرحوات تألاليا سنكولان أرجاويان تقمت وجنات زتكورا استمهروا توهيبو أبت أنفرمين السرعيون محبرا ودحنة زوبا جشباركا حلافي أحد محبرا ودحنة أتو تصفى جبرائيل جبر سلاسي نقابلات شماغ لكم سرت وتحدثون معبالن أبعدتات من محدارات كبابن أبزهبوا استمهروا حبرة سبع وشت أزركبوا سنكولان أرجاويان كانت أجمات زرلوا من عليليو لمحجازم كجبروا أبزقباء مبرهي هيبو التمدب أقدموا أب سنكولان ترايزة تكورا بم
ምንባሩ አረጋውያን ጽጉማት ወገናትን ግዳይ ማሕበር ቁጠባዊ ጸገማት ክኾኑ ምጽንሖም ዝጠቐሳ ሞያውያን ናይ ተዓውዱ ብወገነን ክሳብ ዓድታት ዝወረድ ኣወዳድባ ብምሓዝ ስንኩላን አረጋውያንን ጽጉማትን ብዓቕሞምን ዝምባሊኦምን ዝሰርሕሉን ዝሕገዝሉን ዕድል ዝፈጥር ብምዃኑ ሽማግለታት ከም ዝሰረቱ ተሃድሶን ልምዓትን ብዕቱብ ክሰርሕሉ ኣተሓሳሲበን ኣማሓዳርን ዞባ ሃይኮታ አቶ ሸኸዲን ሳልሕ ድማ ንስንኩላን አረጋውያንን ዝተጸገሙ ወገናትን ምሕጋዝ ንዝተወሰኑ አካላት ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ከባቢኡ ንዝርከቡ ሓገዝ ዘድልዮም ብምልላይ ጭቡጥ ሓበሬታ ክህብን ዓቕሙ ዘፍቅዶ ኣበርክቶ ክገብርን ኣዘኻኺሮም ነበርቲ ምምሕዳር ከባቢ ገብገብ ንዞባ ኣፍ ዓበት ማይ ኮዖነይቲ ዘለዎም ሽግር ማይ ንምቅላል ዝስራሕ ዘሎ ሓፅቢ ንምፍዋስ ከትርታት ይሰርሑለው እቲ ካብ ብመፋርቕ ወርሒ መጋቢት ዝጀመረ ማእቶት ብኣጋን ምዝዛሙ መዓልታዊ ኣሳት 200 ጉልበት ሰብ ይወፍር ከም ዘሎ ዝሓበረ ኣማሓዳር እቲ ምምሕዳር ከባቢ ኣቶ መሐመድ ዓሊ ሳለም እቲ ሓፅቢ እኹል ማይ ምስ ሓዘ ሽግሮም ክፍታሕ ጥራይ ዘይኮነ ብመስኖ ዝለምዕ ሕርሻ ንምክያድ እውን ተኽእሎ ከም ዘሎ ገሊጾም ኣብቲ ከባቢ ዘሎ ሽግር ዝተማይ ንምፍታሕ መንግስቲ ኣብ 2002-2006 ዒላታት ኩዒቱ መሳርሒታት ኳን ተዋደደ እቲ ዝተረኽበ ማይ ኣዝዩ ጨዋም ስለ ዝኾነ እቲ ጻዕሪ ከም ዘይተዓወተውን ገሊጾም ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ዛጊት ነዊሕ ተጓዒዞም ካብ ሃበሮ ወይ ኣፍ ዓበት እናወረዱ ክሰትዩ ከም ዝጸንሑ ብምጥቃስ ነዚ ጸገም እዚ መሰረታዊ ፍታሕ ንምምጻእ ኣብቲ ማእቶት ብተወፋይነት ይሳተፉ ከም ዘለዉ ሓቢሮም ምምሕዳር ከባቢ ገብገብ ካብ ኣፍ ዓበት ንሸነኽ ምዕራብ ትርከብ ኮይና ኣሳት 4000 ነበርቲ ኣለውዋ ኣብ ዞባ ማእከል ብ18 መጋቢት ንመራሕቲ መካይን ፖሊስ ኣብ ድሕነት ጽርግያ ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቡ ኣብ ፖሊስ ኤርትራ ሓላፊ ንኡስ ጨንፈር ፖሊስ ትራፊክ ሌተናል ኮሎኔል መሓር ንጉሰ ኣብ ሓፈሻዊ ኣፍልጦ ሕግታትን ምልክታትን ትራፊክ ከምኡውን ተራ ፖሊስ ኣብ ትግባር ሕጊ ሰፊሕ መብርሂ ሂቦም ሌተናል ኮሎኔል መሓሪ በኣሃዛታ ሰኒዩ ኣብ ዘቕረቦ መረዳእታ ኣብ ሃገርና ካብ 2013 ክሳብ 2019 ዘጋጠሙ ሓደጋታት 31590 ምንባሮም ከም ሳዕቤኖም ድማ 983 ሰባት ክሞቱን ከለው 3968 ከቢድ 8875 ድማ ቀሊል ኣካላዊ ጉድኣት ከም ዝወረዶም ኣብ ንብረት ዘስዓበ ክሳራ ድማ ልዕሊ 456 ሚልዮን ናቕፋ ከም ዝግመት ኣብሪሆም ቀንዲ ጠንቅታት ሓደጋታት ትራፊክ ድማ ኣልኮላዊ መስተ ሰቲኻ መኪና ምምራሕ ቀዳምነት ዘይመሃብ ርሕቀትካ ዘይምሕላው መምርሒ ፍቃድ ዘይብልካ መኪና ምዝዋር መኪና ናመራሕካ ቴሌፎን ምጥቃም ልዕሊ ዓቐን ምጽዓንን ዘይጥጡሕ መስመራት መጓዓዝያን ዘጠቓልሉ ምንባሮም ሌተናል ኮሎኔል መሓር ንጉሰ ወሲኹ ሓቢሮም ኣብ መወዳእታ ድማ ድሕነት ትራፊክ ኣገዳሲ ኣካል መደባት ልምዓት ሃገር ስለ ዝኾነ ምስ ምዕባለን ምውሳኽ ቁፅሪ ተሽከርከርትን ሓደጋታት ክውስኽ ስለ ዝኽእል ሕግታት ትራፊክ ኣኽቢሮም ክጓዓዙን ንኻልኦት ከስተምህሩን ተላብዩ ተሳተፍቲ ብወገኖም ከምዚ ዓይነት ኣስተምህሮታት ክድፍኣሉ ተማሕፂኖም ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ቻይና ብ19 መጋቢት ብቫይረስ ኮሮና ዝተለኽፈ ሰብ ከም ዘየለ ሚኒስትሪ ጥዕና ሃገር ሓቢሩ እዚ እወታዊ ተርእዮ እዚ ቫይረስ ኮሮና ኣብ ወርሒ ታሕሳስ 2019 ኣብ ከተማ ውሃን ካብ ዝኽሰት ንድሓር ናይ ፈለማ ምዃኑ ዝሕብሩ ሰመዚ ጥዕና ቻይና ውፅኢት ናይቲ ኣብ መንጎ ህዝብን ክኢላታት ጥዕናን ዝነበረ ውህደት ከም ዝኾነ ኣረዲዮም ማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ኣቋሪጹሉ ኣብ ዝጸንሐ ኣውራጃ ሁበይ ብሓፈሻ ከተማ ውሃን ድማ ብፍላይ ድሮ ከፊላዊ ንጥፈታት ተጀሚሩ ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ እዚ ኣብ ቻይና ዝተመዝገበ ገስካስ ንመላእ ዓለም ብፍላይ ድማ በቲ ቫይረስ ዝያዳ ተሃስየን ዘለዋ ሃገራት ተስፋ ዝህብ ምዃኑ ይግለጽ ይኹን እምበር ካብ ካልኦት ሃገራት ናብ ቻይና ኣብ ዝኣተዉ ሰባት ውሕድ መጠን መልከፍቲ ከም ተመዝገበ ተፈሊጡሎም ብፍላይ ካብ እስጳኛን ብሪጣንያን ዝኣተዉ ሕልፊ ካልኦት በቲ ሕማም ተለኺፎም ከም ዝጸንሑ እዮም ሰመዚ ጥዕና ቻይና ዝሕብሮም ተርእዮ ቫይረስ ኮሮና ኣብ ቻይና ኳን ተጀመረ ኣብዚ እዋን እዚ ናብ ሃገራት ኤውሮጳ ብናህሪ ይላባዕ ከም ዘሎ ውድብ ጥዕና ዓለም ምሕባሩ ይዝከር ብመሰረት ፀብፃባት እቲ ውድብ በቲ ቫይረስ ብደረጃ ዓለም ልዕሊ 220,000 ሰባት ክልከፉ እንከለው ልዕሊ 9,000 ድማ ሞይቶም روسيا أب سوريا حيالو وتحدرات تركي كم زقتلت بأمريكا نزقرب الله وقصة نتيجته تهاجر نزنتجت صحافة قديات وت أمريكا مايك بومبيو روسيا أب زبا إدلب بركت زبالو أبلات سراوي تركي كم زقتلت بعصرت شعة مجابيت دحر ذهبوا مجلتيهم
ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሓድሽ መግለጺ ኣሜሪካ ብጉዳይ ሶርያ ኣብ መንጎ ሩስያን ቱርክን ተፈጢሩ ንዘሎ ዝምድናታት ንምብታን ምዃኑ ብምሕባር ተኽተኽ ክብል ገሊጽዎሎም ብዘይካዚ ሩስያ ኣሜሪካ ዘውጻእቶ መግለጺ ኩነታት ሶርያ ከመሓየሽ ንምዕጋት ዝዓለመ ምዃኑ ወቂሳላ ሩስያን ቱርክን ኣብ ዞባ ኢድሊብ ናይ ሶርያ ተፈጢሩ ንዝጸንሐ ወተሃደራዊ ወጥሪ ንምህዳእ ብ5 መጋቢት ስምምዕ ምቆራጽ ተኽሲ ክግበር ከም ተሰማምዓን ዛጊድ ተኸቢሩ ከም ዘሎን ይፍለጥ እተን ሃገራት ድሮ ኣብቲ ዞባ ሓበራዊ ወተሃደራዊ ኮለላ ጀሚረን ከም ዘለዋ ዝፍለጥ ኮይኑ እቲ ተበፂሑ ዘሎ ስምምዕ ኣብ ምህዳእቲ ወተሃደራዊ ወጥሪ እወታዊ ተራ ከም ዝህልዎ ይእመት ኣሜሪካ ኣብ ምሕላው ዒላታት ነዳዲ ሶርያ ዝነጥፉ ውሕዳት ወተሃደራት ኣትሪፋ ኣብቲ ሃገር ዝነበረ ሰራዊታ ከም ዝሰሓበቶ ይዝከር ድሕሪ ምስሓብ ሰራዊት ኣሜሪካ ኩነታት ሶርያ ብሩስያን ቱርክን ክባሓት ከም ዝኽእል ተንተንቲ ክገልጹ ጸኒሖም እዮም أهجراوي معكن جنزب مالت IMF كاب منجست فنزويلا نزقربلو نحمش $1 فاينانساو دقف حتى نتيجوا بريزيدنت نيكولاس مادورو اتجنزب أم مقتل بدا فيروس كورونا كم زوع الكوان تجلته اتمعكن جن منجست تهاجر بمني من رح كم زلو كيرجاجته نتدقف كم زي تكبرو أرديوم أهجراوي معكن جنزب نتبعلو مرح مسجاجر منجست فنزويلا مخانوز أوجه خوان غوايدو كم زدقف كاب نتصور انتزي تحبره كاب بريزيدنت مادورو نزمت حتى من تأجوجنا نتمرح قام سلفي كم زي نتقو زملكت مخانو تنتنتي يمتم بريزيدنت مادورو هاجرات معرب فنزويلا زلو سرعة المغير نخوان غوايدو يدقفها كم زلواي كوقت صنيحو غوايدو اب مجمرا 2019 مرح مسجاجر منجست فنزويلا مخانو دحر مواجو امريكا تركبن حيالو هاجرات كم زدقفو يفلت دحرت بوليتيكاوي كست قلولاوي فنزويلا ان خرره كم سمته نتخونتات بغربات زكاتات الوجنات يحبروم أمريكا بعثت شمونت مجابيت نتقلت نرادي إيران علامات جبرة حدش الجداء أطنعة بز حدش سجوم تمس إيران متحاز كم زلون استقلتها ناي تشاينان هونغ كونغ نزركبن شعت التكالات تأجيرنا اللواء أمريكا نزل سجوم تتوصل زلا إيران قبل عليها نزلت أنا الجداء كل عل بترجع جامي أبتتسوى على زلا أواني الجدات أمريكا كانوا أطباء وحاسيا أبتلت أنا بحفشة أنت فيروس كورونا أبذكر تعرض ما بفلاي بدها فتيرو كم زلة إيران اتوقس انت خنا جنا من محدار بريزيدنت دونالد ترامب قبل علي عزت نعزلو الجدات نقط أبا بحفشة سرد ندار دما بفلاي علامات جبر مخانو بمحبر كابتها جرن زقرب زلو تعويتنا تيجوالهم إذا خمزيلون كله إيران لبدا فيروس كورونا نمقطع أمريكا قبل عليها أتنيعتو زلا الجدا كتلعلو تشاينا روسيا تقويعن قبل مفارق كلتشحن 10 كاب نيكولاس سممع إيران زسحبه بريزيدنت ترامب نقط أبا تحجر علامات جبره تداجم الجدات كم زرقات تبعت يردوم حدش قدماي منستر عراق كوينو ستمززة عدنان أزورفي طلبات حزب المملكة كم سرح قليتو قدماي منستر عدنان بعثرت شمون تمجابي تابزهابو مجلتي أو اشتحد عمت بايت أو مرجع بمكيادن حدش منجست بمقامن حزباون عبتات كهد مخانو أفليت اللهم منجستي محبر أطباء وحسنة كرجاجتن مرجع كايدن قال كاب طلبات حزب عراق كوينو متنحو تبعتي تقصون قدماي منستر عراق عدنان أزورفي وسيخو أما حست تطاو مرجع عراق عبرتيو كم سرح حبير اللهم يخون نبر ببريزيدنت عراق استمزز أزورفي أب بوليتيكاو قديات بزو حبوبنات كم زي بلوز قلت وتنتنتي أبتها جر قلت في قوتها لو تخمت زلة تخلط أبي مخانو يمتون بريزيدنت عراق برهم صالح أبتها جر دحرت استخصته هزبا ونعبتات أو شت 4 أوارح 3 قدامات مينسترات كشيم كم تجدده تبصبات يتقصون قدماي مينستر تهاجر كوينو خجل جلزت أنحى عادل عبد المهدي بسنكت نعبي أو رح تقمت كل تشحن 10 كاب سلطانو كوردن كله نعو نمتكاس تمززة محمد توفيق علوون بتماسسال مخنيات سلطانو كم زجدفة أيرسان منجست عراق محبر أطباء من نبابرو حزب كم حيش زتقلب نيتقاوم مسلفتات جناف فخمي بالبمهلاو بوليتيكا وزي مرجع تهاجر أبحث إروان زهد كم زي مسلم نيكربات عزب تزمتهم بسنكتيا مجمرة ورحت قمتي نيز حلف عمت استجمرة نيتقاوم مسلفتاتن زي صعبة حزباو نعبن أما يت سبات كم تقتلون أشحات كم زوصلون تصابات يحبرهم نمو داتا زينا
ب18 መጋቢት ኣብ ክፍለ ሃገር ዩታ ሕቡራት መንግስታት ኣሜሪካ 5.7 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ በቲ ባህርያዊ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ክሳራ እኳ እንተዘየለ ከቢድ ምዃኑ ዝተጠቕሰ ንዋታዊ ክሳራታት ከም ዘስዓበ ግና ሰመዚ ኣሜሪካ ሓቢሮም ብሰንኪ እቲ ምንቅጥቃጥ ቤት መቕደስ ዝርከቦ ሓያሎ ኣባይቲ ከም ዝዓነወ ክሕበር እንከሎ ኣብ ከተማ ሳልት ሌክ ዝርከብ ማዕርፎ ነፈርቲ እውን ኣገልግሎት ኣቋሪጡ ከም ዝወዓለ ተገሊጹ በቲ ሓደጋ ኣብ ውሽጢ 28 ዓመታት ኣብታ ክፍለ ሃገር ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት ዝሓየለ ምዃኑ ጸብጻባት ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕሪ ተቐዳማይ ምንቅጥቃጥ 25 ድሕሪ ምንቅጥቃጣት ከም ተኸስተን ነቲ ክሳራታት ከም ዘዕበዩን ተፈሊጡ ክኢላታት ስነ ምድሪ ኣሜሪካ ተወሳኺ ምንቅጥቃጥ ክኽሰት ከም ዝኽእል ብምእማት ነበርቲ ክጥንቀቑ ኣዘኻኺሮም ኣለዉ كبرات عزبتنا نلوم مشت استرالوه حفشة وزينة ومسنادقنا أبزازي ملوك صف تسامه مسانا بمسنحكم نامسكنكم مسترف مدباتنا حدكم بوغني برخليتي سلام كم يتصنعكم كبرات عزب تعرضوا زينا سبورت إنه زينا زغرب لكم ميكايل حدكم بفدريشن أتلتيك سوبا عن سواز تودب ممزن بقعت وددر تراكين فيلد بكلتي صوتا زحلفة كلام سنبه تخايدوم بز مسر جماعة ب 100 متر دك توعتيو قدامي مرهاو تول برهان كرن كالاي سيراك تصفيه وتعرت كريزان سال سيد هلاك ردي كرن أمنا دكان شو دماغ قداميتي فيروس تصفى عالم كرن كاليتي كوسر علي حجاز سالسيت هودا حسب الله كرن أبي كلتي 100 متر دك توعتيو قدامي سيراك تصفيه وتعرت كريزان كالاي مرهاو تول برهان كرن سالساي صالح فكاك قلب أمنا دكان شو قداميتي زمن تخلصن بد كرن كاليتي جيديون فقادو كرن سالسيتي ميريك عساي كرن أبي 400 متر دك توعتيو قدامي هرمون نوغس عرت كريزان كالاي صالح فكاك قلب سالساي مليون برهان كرن أو ناي دكان شو قداميتي رحمة مندر كرن كاليتي بيتيل تعمزجي كرن سالسيتي ميريك حساي حجاز أبي شومون 100 متر دك توعتيو قدامي هرمون قبر نوغس عرت كريزان كالاي مليون برهان كرن سالساي حمد نافعوت قلب أو ناي دكان شو قداميتي راهل فسا كاليتي صابرين محمود كرن سالسيتي هودا حسب الله كرن أمن 1100 متر دك توعتيو قدامي ألكسندر تصفي عرت كريزان كالاي آدم إدريس كرن سالساي حمد نافعوت قلب أو ندك أنشيو قداميتي راهل في ساعة كريزان كاليتي نادية حاجي كرن أبو ندك توعتيو 6 متر قدامي ألكسندر تصفي كريزان كالاي آدم إدريس كرن سالساي سامي الهابتاي كرن أو ندك أنشيو قداميتي سالوا محمد كاليتي ستل عبد الله سالسيتي أمنا محمد نور كاب كرن أبو زلا مريت دك توعتيو قدامي صالح فكا قلب كالاي هرمون قبرن قسعة كريزان سالساي ناوت إلياس كرن أو ندك أنشيو قداميتي تسقع عقوبات ساي كرن كاليتي ستل عبد الله كرن سالسيتي يرسالم ردا كرن قبل علز الله دك توعتيو قدامي حمل نافعوت قلب كالاي مرهاوي تولد برهان أو ندك أنشيو دما قدامي تسقع عقوبات ساي كرن كاليتي ستل عبد الله كرن أبي دربا عرر دك توعتيو قدامي نوه قرماي كرن كالاي آمان ستيفانو سالسا هيرمون هبتو قبر أو ندك أنشيو دما قدامي تفيروس تصفالم كرن كاليتي نادي حاجي سالسيتي ساتلايت أصفاو أو دربا جمارا قدامي ماجد مدين كرن كالاي ناوت إلياس أو ندك أنشيو دما قدامي تي يورسالم مبراتو كرن كاليتي راهل يوسف أبي دربا ديسكاس قدامي سيما صفاو كرن كاب نيدك أنشو دما قدامي تيورسالم مبراتو بومخان عوتات كونو مالو ناب زيناتات وصا هاجر مسجر وناني انجليزايتو كلب تشيلسي ابراهيموفيتش بسنك حمام كورونا فيروس ناي 2.4 بليون باوند كسارة كم زقاطو تقريتهم بمسرة موسكو تايمز تزرقع حابري تابع عام تكلتشن 20 روساوين بليونيرات راي بحبار أسات 5 بليون باوند كخسرو تقديدو مالو زينا ميدا سانفون بريدج كاب زي متصاصات كلتا عامتا تاوتير زلو إبراهيموفيتش بسنك حمام كورونا فيروس هاب عداق عالم قاطيوم بزلو حنفشفشي ناي بليونات باوند كسارة زقاطو مزلوم إبراهيموفيتش اب مونغو روسيا إنجليزن دحر زقاطمه بوليتيكاو زي مقداوي ناب هاجر إنجليز زأتو فقاد ورقت كحدثلو بزي مخالو كاب غومبوت كلتشن عصوتو شومنتنات حيزو نصوتاتا تاغانتا باكال ترخبو كعزبو اي كالن يغون برز حلفه كرمتي تشيلسي نمزنا ارسنال رتي عصوا ايروبيان ليغ اب زعترتو لاغاطامي اب كتما باكو مصيو نتصوتا كم استعزبو ايرسعن زروسياوي بعل صقا بزن صلاليو زلو كسارا نتشيلسي نعداغا كيرودا سغات عديروم زلو تعزبتي بوزحاتيوم نسو اب كلتشن سلسن نزا انجليزاوي تغانتا كاب زعدغا ندحر اب تاريخ تا كلب قدم حجي ترام زي فلطو بصحيح عوتات كم زتمزغبو مساغبتي كعسو غري انجليز يردوم
አብራሞቪች ኣብ ዝሓለፈ 2 ዓመታት 4 ግዜ ንቸልሲ ክሸጣ ዝቀረበሉ ጠለብ በወግዒ ከም ዝነፀገ ኣይርሳዕን። ጋቦናዊ አጥቃዒ ክለብ አርሰናል ፒየር ኤምሪክ አውባሜያንግ በታ ክለብ ንዘቅረበሉ ሓድሽ ውዕል ኮንትራት ብምጻጉ ክለቡ ባጉ ንዑስቲ አጥቃዒ ከተናዲ ላዕልን ታሕትን ክትብል ከም ጀመረት ይግለጽ ኣሎ። እዚ ናይ 1 ዓመት ውዕል ጥራይ ተሪፎ ዘሎ ብሉጽ አጥቃዒ ካብ ስፓኛዊት ክለብ ባርሴሎና ተደጋጋሚ ጻውዒት ይመጾ በምህላው ነዛ ክለብ ጠንጢንዋ ከይከይድ ስግኣት ናይ ብዙሓት ደገፍታ እዩ። እዚ ተጻዋታይ ኣቐዲሙ ኣብታ ክለብ ሕጉስ ምዃኑ እኳ ክገልጽ ተጸንሐ ድሒሩ ግን ሓሳብ ብምቕያር ብጽልዋ ናይዛ ስፓኛዊት ጋንታን ስድራ ቤቱን ናብ ዛዓርሞሸሽ ክለብ ክትጽምበር ዓይኑ ከምዚ ሓሲ ይገልጽ ኣሎ። ክለብ አርሰናል ነዚ ዝተገንዘበት ክትመስል ነዚ ወሳኒ አጥቃዒ ኣብዛ ጋንታ ክጸንሕ ሰሙናዊ መሃዩ ክብብ ብምባል ከተወናውነ እኳ ትፍትን ተሃለወት ክሰምረላ ከም ዘይካልያ ጋዜጣ ዴይሊ ሜል ኣብ ዓምድታታ ኣስፊራ ዘላ። ኣብዚ እዋን እዛ እንግሊዛዊት ክለብ ዋጋ ዝተጻወተ 50 ሚልዮን ፓውንድ ምዃኑ ሓቢራ ኣላ። ዓባይ ክለብ ማንቸስተር ዩናይትድ ብብዙሓት ክለባት ንዝህደን ዘሎ ትስፉ መንእሰይ ተጻዋታይ ክለብ በርሚንግሃም ሲቲ ዝኾነ ጁደ ቤሊንግሃም ሰሙናዊ ደመዙ 100,000 ብምግባር ነተን ዓይኒ ኣውዲቕናሉ ዘለዋ ጋንታታት ካብቲ ውድድር ክተኣልየን ሓያል ዝኾነ ጻዕሪ ተካይድ ከም ዘላ ይግለጽ ኣሎ። ዝወዲ 16 ዓመት እንግሊዛዊ ተጻዋታይ ዋግኡ ኣስታት 30 ሚልዮን ፓውንድ ኮይኑ በዚ ሎም ዓመት ዘርዮ ዘሎ ድንቂ ዝኾነ ብቕዓት ኣብ ዓይኒ ብዙሓት ክለባት ክወድቕ ክኢሉ እዩ። ጀርመናዊት ክለብ ቦሩሲያ ዶርትሙንድ ሓንቲ ካብተን በዚ ናይ ተጻዋታይ ብቕዓት ዝተመስጣ ክለባት ኮይና ናብ ምሳርዓ ክትጽምብሮ ሓሊና እኳ ተነበረት ነዚ ተጻዋታይ ዝሰላዓቶ ሰሙናዊ ደሞዝ ግን ምስ ናይ ዩናይትድ ክዳረግ ብዘይምኻሉ ባጉ ካብ ዝቅልስ ኢዳ ከተንሰሓብ ተገዲዳ ኣላ። ኣሰልጣን ማንቸስተር ዩናይትድ ሶልሻየር ኣብዚ እዋን ጋንቱ ልዕሊ ማንም እዋን ንኣሽን ተካእትን ተጻዋቲ ከም ዘድልይዋ ድሕር ምግላጽ ነዚ ብሉጽ ተጻዋታይ ናብ ጋንቱ ኣብ ዝሓፀር ግዜ ክትጽምበር ንሓላፊ ዕድጊ እታ ክለብ ውድዋርድ ምሕጽንቶ ኣመሓላሊፉሎም። ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም። ሰላም።